پام یوان دین پرہو رسول رحمت علیہ الصلوۃ والسلام ہنات اشوانن یم گئی کیا ون وے پرہو حضرت صدیق اکبر ہن من کبات دپن یم گئی کیا ون اگر رسول رحمتن ہنات پرن گیون چھو اگر صوفیائی کرامن ہن من کبات پرن گیون چھو پروردگار تیل روز گوا اچھی ونکس یت قیمو چ سر زمین پہ شیخ قائم سن سر زمین پہ چ گوا بناون یت مسجد گوا بناون تی لک روزو گوا پروردگار یہ وقت تہ گوا اگر حضورن ہن نعت پرن گیون چھو تیل چھو عرفات بڑن گیون والو مزا گیون والو امام شافی ون دپن اگر اہل بیت رسولن ہند محبت رفض چھن کی اگر چھ تیل چھس بہ رفض بس دپن اگر رسول رحمتن ہن تمن اہل بیت اتھارن پٹھ ولی کامنن ہن من قبت پرن گیون چھ تیل لکھ زو اسہ گیون والو مز مگر یارو اچھ پام دن پرہو رسول رحمت علیہ الصلوۃ والسلام نعت اچھ ونان یم گئی گیون ول پرہو حضرت صدیق اکبر ہند من کبات دپن یم گئی گیون ول پنو پرہو پنس دسگیری معظم سند من کبات دپن یم گئی گیون ول پرہو پنن شاہی شمس فقیر رحمت اللہ علیہ سند کلام دپن یم گئی گیون ول پرہو پنس نعم صبی فقیر سند کلام دپن یم گئی گیون ول بسو دپن اگر رسول رحمتن ہند نعت پرن گیون چھ اگر صوفیائی کرامن ہن منقبات پرن گیون چھ پروردگار تیل روز گوا اچھی ونکس یت قیمو چ سر زمین پہ شیخ قائم سن سر زمین پہ چ گوا بناون یت مسجد گوا بناون تی لک روزو گوا پروردگار یہ وقت تہ چھ گوا اگر حضورن ہن نعت پرن گیون چھ تیل چھ عرفات بڑن گیون والو مزا گیون والو اگر حضورن ہن نعت پرن گیون چھ تیل دین اس یہے آلو تیل ونین اس گیون ول کیاچ یت پاٹ حضرت امام شافی ون دپن اگر اہل بیت رسولن ہن محبت رفض چھ چھن کی اگر چھ تیل چھس بہ رفض بس دپن اگر رسول رحمتن ہن تمن اہل بیت اتھارن پٹھ ولی کامنن ہن من قبت پرن گیون چھ تیل لکھ زو اس تہ گیون والو مز مگر چھن کی یہ کیا چھ یہ سوئی اس قرآن کریم دبخ انما ولیکم اللہ والرسول یمس نہ کان دوست تم چھ خدائی تو خدائی سند رسول پتہ چھ یم مومنین تمن دوست یلم دوست پن دسگیر آش اس کر ہوس نہ تیری یلم دوست امام حسین آش اس کر ہوس نہ تیری یلم دوست علی یہ قرار آش اس کر ہوس نہ تیری یلم دوست پن اولیائی کاملین آسن اس کر ہوک نہ تیری اشے کھمبیر چھ آمت اشے ولایت بابو چھ یوہے اشے تمام سلسلن ہند آبروی چھ یوہے سلاشل وچھو لاسٹس واتن صدیق حضرت شاہی ولایتس نش اک سلسلے عالیہ نقش بندیا پنہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ وقت کیا میانو عزیزو میانو بزرگو یہ وقت چھو غنیمت یہ اس پروردگار ونن اللہ تعالیٰ کرن بیان الذین ینفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیہ فلهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يمكرون پنن مال رو سنج تن ہوئی دول خرچ خدا اسی جو بچ بے شک دم ہو کسی اجر بے شک دم ہو اسی اجر اور بے عاشق نہ بروج قیامت کا خو نہ کا ڈر پروردگار اسم کو پروردگار بوز نہ پد عمل کرنے توفیق تل ہس کر تو امین پروردگار بوز نہ پد عمل کرنے امین سلام ہند کی سو بند پرو تو ان شاء اللہ المستان اس کا سوتا ہی نجدا محبت عقیدت احترام ساری بحمد زانگل اور سلام یت پٹ گزارو یت پٹ حیات النبی صلی اللہ علیہ وسلم پچ پٹ وعلیکم السلام آز گشتن سائنن سلامن وعلیکم السلام کرتو آمین یہ لکٹی کت یاد وعلیکم السلام شیخ عبدالحق محدث دہلوی کرن بیان دپن توتام السلام علیکہ ایوہ نبی یل بہ پران پہ اس بروٹ توتام نیرانی یوتام اور گچھے وعلیکم السلام وقت دامن یر سٹھا افطار وقت نہیں آشو تو پڑھو تو غرض افطار تو امیک تو خیال تھا اور خیر الکلام ما قل و دل خور چھ سوئی کلام یہ چھوٹ تو موٹا آش پروردگار روز داعش آز میان کر تو سلام پنس باب خدا رسول خدا صلی اللہ
حیات النبی السلامی کریو وعلیکم السلام کریو بڑی آمین.